Bonjour les enfants, j'espère que vous allez bien. اليوم غادي تاخدوا معايا la page 22 الصفحة 22 عندنا les activités orales الأنشطة الشفهية غادي نشوفوا فيها l'arbre généalogique. l'arbre généalogique هي شجرة العائلة. La première question كتقولنا كنزة montre l'arbre généalogique de sa famille à Amine. دابا هادي اللي كنشوفوا هاد l'arbre هادي c'est l'arbre généalogique de la famille de Kenza. هي il la montre à Amine. Quelle personne y vois-tu؟ يعني شنو هما هاد لي بيرسون، شكون هما هاد لي بيرسون اللي كتشوف هنا، هاد الاشخاص هادو شكون هما؟ et quelles sont les relations entre ces personnes؟ شنو هي العلاقه اللي بين هاد الاشخاص هادو؟ هذا كما كنشوفوا هادو la grand-mère et le grand-père. D'accord? الجد والجدة. Aussi, c'est la grand-mère et le grand-père. Donc, le grand-père et la grand-mère et le grand-père, ce sont les grands-pères de Kenza. Donc, ce sont les parents de sa mère. D'accord? Ce sont les parents de la mère de Kenza. Les grands-parents, ce sont les grands-parents de Kenza aussi. Donc, ce sont les grands-parents paternels. Déjà, je vais un dialogue. Les grands-parents paternels. يعني من جهة الأب. يعني les parents ديال أب كنزة. Ce sont les grands-parents paternels. ce sont les grands-parents maternels. يعني الأبوين ديال ماماها وهادو الأبوين ديال باباها. Les grands-parents paternels et les grands-parents maternels. Ce monsieur-là, c'est le père de Kenza. Et cette dame, c'est sa mère. Ommoha, c'est la mère de Kenza. D'accord? هذه هي l'arbre généalogique. شجرة العائلة. الفوق كيكونوا les grands-parents, الأجداد. التحت كيكونوا les parents. Et en bas كيكونوا les enfants, أطفال. صافي؟ دابا هادو هما الأشخاص اللي شفنا والعلاقة اللي عرفنا العلاقة اللي بيناتهم la relation entre eux. صافي؟ دابا غادي ندوزو نشوفو لو ديالوغ ديالنا. عندنا ان ديالوغ entre Amine et Kenza. Donc voilà notre dialogue. Kenza, regarde Amine, c'est l'arbre généalogique de ma famille. انظر أمين، إنها شجرة عائلتي. Amine, explique-moi comment il est fait s'il te plaît. يعني قولي لي كيفاش كيفاش كتدار، كيفاش كتصايب هاد l'arbre généalogique. Kenza, en bas c'est la ligne des enfants. قالتلو en bas يعني في الأسفل كيكون ديك يعني السطر ديال الأطفال كيكونوا فيه يعني les enfants. Au-dessus يعني فوق منه c'est la ligne des parents يعني الخط ديال الآباء. أمين j'ai compris. قالها فهمت. En haut ce sont les grands-parents. قالها إذا الفوق كاع كيكونوا الأجداد les grands-parents. كنزة c'est ça, tu as bien compris. قالتلو بصح هادشي اللي كاين راك فهمتي مزيان. Il manque mon frère et ma sœur. قالتلو ناقص خويا واختي. Je vais coller leurs photos. غادي نلصق الصورة ديالهم. دونك هاد البلاصة هادي اللي كنشوفو هنايا هنا وهنا قالتلو il manque mon frère et ma sœur يعني هنا خاص خوها واختها. je vais coller leurs photos غادي نلصق الصورة ديالهم. صافي نعاودو نقراو لو ديالوغ ديالنا une autre fois. Kenza, regarde Amine, c'est l'arbre généalogique de ma famille. Amine, explique-moi comment il est fait, s'il te plaît. Kenza, en bas, c'est la ligne des enfants. Au-dessus, c'est la ligne des parents. Amine, j'ai compris. En haut, ce sont les grands-parents. Kenza, c'est ça, tu as bien compris.
Il manque mon frère et ma sœur. Je vais coller leurs photos. صافي mes chers élèves هذا هو لو ديالوج ديالنا. خذوه كتبوه في لو كايي ديالكم ديال يعني الدفتر ديال المنزل. La deuxième question كتقول trouve la forme féminine de chaque nom. يعني غادي نلقاو يعني الصيغه المؤنثه ديال كل كلمه من هاد الكلمات. عندنا لو فيس غادي نلقاو لو فيمينين ديالو المؤنث. هذا لو فيس يعني سي ان نون ماسكولين مذكر كتعني الابن. خصنا نلقاو له لو فيمينين ديالو. ها هو عاطينا ان اكزامبل. لو فيس الفيمينين ديالو هي لا في المؤنث، الابن والبنت. حنا خصنا نلقاو لو فيمينين ديال لونكل. شنو هو لو فيمينين ديال لونكل؟ لونكل هو العم. لو فيمينين ديالو هو طونت، العمه ولا الخاله. لونكل كتقال العم والخال. داكوغ. لونكل الفيمينين ديالو هي لا طونت. غنكتبوها تحت منها لا طونت ا ان تي. داكوغ. حيت عندنا واحد لا طونت اخرى كتكتب او ان تي. لا طونت هذيك الخيمه. داكوغ. الخيمه اللي كنركبوها وكنديروا فيها البيكنيك ولا الكامبينغ ولا هذيك كنسميوها لا طونت. الخيمه كتكون عندها او ان. هذه العمه ولا الخاله عندها ا ان. داكوغ. لو فخير. لو فخير هو الاخ. شنو هو المؤنث ديال الاخ؟ الاخت، لا سور. داكوغ. نفرقوا بيناتهم. لا سور الاخت او او ار لا سور. دابا كل وحده كتبان لكم تحت منها لو فيمينين ديالها. لو بير. شنو هو لو فيمينين ديال لو بير؟ هي لا مير، الام. لو بير هو الاب. لو فيمينين ديالو هي لا مير. اكسون غراف. داكوغ. دابا maintenant présente-toi. غادي تقدم نفسك. je suis le fils de. غادي تقول انا ابنو، تقول السميه ديال لي بارون ديالك. اي ولا كنتي بنت غتقولي je suis la fille de. par exemple je suis le fils de Ahmed et Amina. d'accord. انا ابن احمد وامينه. الا كنتي بنت غادي تقولي je suis la fille de Mohamed et Fatima. par exemple. d'accord. غادي تقول السميه ديال الاب والام ديالك. ensuite présente les personnes de ta grande famille. غادي تقدم الافراد ديال العائله الكبيره ديالك اللي هي ما طونت. par exemple تقول ما طونت سي لا سور دو. يعني عمتي هي الاخت ديال ابي. d'accord. ولا de ma mère. ma tante c'est la sœur de mon père ou bien c'est la sœur de ma mère. بجوجهم صحاح. d'accord. c'est la sœur de mon père. يعني عمتي. ma tante إلا قلنا la sœur de mon père يعني عمتي. قلنا la sœur de ma mère donc c'est خالتي. ma tante c'est la sœur de mon père. شوفوا la troisième question. تقدروا نزيدكم هنا حتى ma mère. d'accord. حيت les deux formes sont correctes. ma tante c'est la sœur de mon père ou bien ma tante c'est la sœur de ma mère. ديال اختي ديال امي. اللي درتو فيهم صحاحين. entoure les images quand tu entends le son e. شنو هذا؟ هذا c'est un cheval. cheval كنسمعو او ولا ما كنسمعوهش؟ cheval كنسمعو او. d'accord. entoure les images يعني غندورو على الصورة. هذا فيه او كنسمعو او. cheval. هادي دو اثنان. دو كنسمعو او. دو. غندورو على ليماج ديالنا. هذا un mur حائط. un mur ما فيهش او فيه او. un mur دونك ما غاديش ندورو عليه. هذا
un melon un melon الميلون هو هاد النوع ديال البطيخ داكوغ un melon كنسمعو او ام او melon un melon un melon un mur deux cheval صافي mes chers élèves هكا نكونوا نهينا الحصة ديالنا ديال اليوم إلى حصة مقبلة إن شاء الله.